السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أعوذ بالله من الشيطان الرجيم. وجعلنا لكم فيها معائش ومن لستم له برازقين. وإن من شيء إلا عندنا خزائنه وما ننزله إلا بقدر معلوم. وأرسلنا الرياح لواقح فأنزلنا من السماء ماء فأسقيناكموه وما أنتم له بخازنين. وإنا لنحن نحيي ونميت ونحن الوارثون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفدار و مڑاداریں برات و بیل و براہندگاں، مئے مہروان و شہنازیں مات و گہار و مئے چک و اولاداں، اللہ رب العزت انسان ءَ را ہما چیزاں پیش داریت کہ گندگ ءَ و انسان ءَ آیان ءَ دیستہ و گندگ ءَ انتش، بلے پرائی اے ہنچیں پدیمیں چیزاں، اے ہر روح ہستاں، فرق نہ کن پرائی۔ اے زمین چیے، آسمان چیے، کائنات چیے، ماہ و روچ و اے جہان ءِ نظم و اے ترتیب چیے، پہ انسان ءَ اے خبر ءَ را بازیں گرانی اہمیتے نی کہ ہر رو گندیت۔ بلے فرمان کن کہ ایشانی پشت ءَ دستے ہست، طاقتے ہست۔ اگر اے چیز ہستن، ہمائی مہربانی ہست۔ و اگر آ بلوٹیت کہ مبن، گڑا شمے زور و طاقت و حلمہ اے سبب بوت نہ کن کہ شما بگوشے آ چیز بنت و ما آیانا وتی زندے گزران ءِ تہا کارمرز کنیں۔ وجعلنا لكم فيها معائش۔ ما ہمے زمین ءِ تہا پہ شما انساناں، انچو فرمان کہ والارض مددناها، زمین پر شما چیر گتا۔ ہمے زمین ءِ تہا شمے زند ءِ گزران ءِ کلیں بندوبست و چن و لانچ و انتظام ہستاں بوتگ۔ ہر دور ءِ انسان ءَ چہ آیاں یک چیزے دیستہ، دگہ لہتے پہ ایدگہ دور و زمانگانی انسان ءَ چیر و زیر بوتہ و ایر بوتہ۔ چونکہ اے دور و زمانگانی تہا زمین ءِ چیر ءِ معدن و گنج اے کم مردم ءَ دیستہ، پیشندگان مردم نہ زانتہ۔ اے گیسے ہا، تیلے ہا، سہرے ہا، فلانے ہا، چیزے در کپتہ، در کپتہ۔ عموم مردم اے چیزانا نہ زانتہ۔ ہر کس و ناکس نہ زانتہ۔ دور و زمانگ اہتگاں۔ فرمان کن کہ شمئے زند و زندگی ءِ ضروریاتانی بندوبست ادا بوتگاں۔ ومن لستم له برازقین، و انچیں چیز کہ شما آیانی رزق و روزی دیوک نہ ئے، انچیں ہم اللہ شمئے دستا داتا۔ چیزاں شمئے، لیکن روزی اللہ ءِ گورا۔ اے دلوت و حیوانات، اے کلیں اے درچ و دار کہ ہم رزق و روزی ورا، شما اشانا رزق و روزی نہ دئے۔ و چیزے کہ اللہ اگر شما را بدن نہ کہ شما آرا حاصل کرت و وتی رزق و روزی کرت۔ وإن من شيء إلا عندنا خزائنه۔ شما ہر چی کہ گندیت، ہر چیز کہ شما چم و نظر ءَ گوزی، اے پیمیں ہچ چیزے نیست کہ شما آرا گندیت تو اللہ ءِ گورا آئی خزانہ، یعنی خزانہ موجود مبنت و ہست مبنت۔ شمے گورا آنی یک مثالی۔ بلے اللہ گورا آ چیزانی خزانہ ہستاں کہ خزانہ یعنی خزانہ، یعنی ہمینقدر باز، ہمینقدر گوں بازی و گوں پراہی و پہنادا کہ حد و حساب تہا اہت نہ کن۔ البتہ وما ننزله الا بقدر معلوم، ہر چیزانی کہ خزانہ منی گورا ہست، اللہ فرمان کن، آیا من زمین سرا پہ دیم نہ ریچاں۔ انی یک مقدارے، معلوم مقدارے کہ چہ نفتا انقدر، چہ گازا انقدر، چہ سہر و طلاہا انقدر، چہ فلانا چیزا انقدر، دیما آیان من پہ راج و قوما آیانی راز پچ بوان بیا۔ چرا تو زورا تو وتی کاری دیما۔ او بنی آدم، اے گواتان گندے، و ارسلنا الریاح لواقح۔ اے گواتان کہ جمران پراپ کنن، اشان اللہ فرمان کہ من دیم دیم۔ یلہ اش کنن کہ اے جمران چنن تو نز کارت، پدا ہمیں جمرانی آپا پر بوگے سبب جو۔ فانزلنا من السماء ماء۔ پدا ہمیں جمران ذریعہ چہ آسمان اللہ فرمان کہ پہ شما آپ ایر ریچ۔ آپ کہ ایر ریچ، فاسقیناکموہ، ہمیں آپارا ما دات شما وارت۔ وما انتم له بخازنین، و شما اے آپارا جم کرت و نزارت نہ کنے۔ منی نز کار، زمین سر نز کار، زمین تہ نز کار، کانی و چمگی کن، کہن و کاریزی کن، جو شہجوئی کن۔ ما لستم له بخازنین۔ و بزاں، و انا لنحن نحیی و نمیت و نحن الوارثون۔ و بنی آدم، اے مرگ و زندانی مالک من اللہ وتو، و گڈی پشت واجہ اے تمام کائنات و ہستی من وتو۔ کہ تمام انانی مال و تمام انانی دولت و تمام انانی سلطنت و بادشاہی تمام کیت و آخر ختم بنت و منی دستا کپت۔ واسطہ اللہ ہے۔ بلے ادا عارضی اندازہ یا وقتی طورا، وقتی جہتا اللہ انسانانا مزنی داتا، اختیاری داتا، حقی داتگی۔ اے مچا ادا پکش، آ درخچا اودا پکش، اشرا چا ادا دور کن، آرا اودا دور کن، ادا لوگا بند، اودا فلان کارا بکن، اے راہا برو، آ راہا بیا۔ بلے اے تمام سلسلہ خلاص بنت و ایوکا اللہ جند ذات خاطرہ اے پشت کپنت، ظاہرہ ہم و باطنہ۔ انو ہم شنی اصل واہند اللہ ہیں، چہ کسی بلوٹی پچش کی، دگری یارش بدن، چہ دگری یار پہ دگری، و ہمیں پہ بوگا ما شما چمان وت گندے۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات، مرچی ہمیں اندازہ کافی۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔